دوستو، راجن شاہ دا مشہور ترین حلوہ۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ساقی ولاگز۔ امید کرنا تساں ٹھیک ہیوے، تہاݙی صحت طبیعت چنڳی ہے، بالکل فٹ فاٹ ہیوے۔ اچھا، الحمدللہ میں وی ٹھیک ہاں، میری صحت طبیعت وی بالکل ٹھیک ہے بھائی۔ سݨاؤ دوستو، بالکل خیر خیریت ہے، چنڳا۔ اچھا دوستو، اڄ ویندے پئے ہیں اساں راجن شاہ حلوہ کھاوݨ۔ میرے نال میرا بھائی ہے پیا حق نواز۔ تے اڄ تہاکوں ڄل تے اتھاں حلوہ ݙکھیندے ہیں تے حلوہ کھاسوں ہی سہی۔ ویندے جو پئے ہیں تے تہاکوں دکان ݙکھیندے ہیں، مشہور ترین حلوہ ہے پیا الجنت۔ بھائی جان، اساں ہݨ کروڑ پہنچ ڳئے ہیں تے اساں ہارن مریندے مریندے تے ایویں گݙیاں نالوں ٹپدے تے ریڑھی کوں کراس کیتم تے موٹر سائیکل دے نالوں ٹپ تے بس اللہ خیر کریسی، ویندے پئے ہیں۔ اتھوں کجھ حلوہ چیک کریندے ہیں، اتھوں دا مشہور ترین حلوہ۔ او رش لڳ ڳئے، رش لڳ ڳئے، او رک، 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 بس مار مساں بریک ماری میں۔ دوستو، راجن شاہ دا مشہور ترین حلوہ تہاکوں ݙکھیندے ہیں تے بݨدا وی ݙکھیندے ہیں تے اتھوں دا جیڑھا ماحول ہے پیا او وی تہاکوں پسند کریندے ہیں، ݙکھیندے ہیں تہاکوں وی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ صحت طبیعت چنڳی ہے؟ بالکل فٹ فاٹ۔ بھائی جان، کیڑھی طرف حلوہ بݨدا پئے؟ ݙکھا سڳدے ہیں اساں؟ جی اساں ݙکھا سڳدے ہیں۔ ہوٹل ہے پیا اپݨا؟ جی اساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دوستو، حلوہ بݨدا پیا، راجن شاہ دا مشہور ترین حلوہ۔ کیا حال چاچا جی، ٹھیک ہو؟ دعا جناب۔ ٹھیک ہو؟ بالکل خیر خیریت۔ ماشاءاللہ، کیڑھی کیڑھی چیز گھتیندے ویندے ساں جی؟ بھیا، ݙودھ تے چینی ہوندی سی۔ ݙودھ تے چینی؟ جی ہاں، 20 کلو ݙودھ تے 1.5 کلو چینی پیندی۔ اچھا جی۔ جی۔ تے کتنا ٹائم تے تیار تھی ویندے؟ اے بھیا، اگر بھا چھکی ہو تو 1.5 گھنٹے تیار تھی ویندے 20 کلو۔ اچھا جی۔ جی۔ ٹیسٹ تاں بڑا مزے دا ہے پیندا۔ جی، الحمدللہ، پوری جتھاں جتھاں پاکستانی کھڑے اتھے اتھے۔ اچھا جی، ماشاءاللہ۔ واہ جی واہ، اچھی ڳالھ ہے سر جی۔ اے موڑ تے پوائنٹ بݨایا سے راجن شاہ تے اسٹیشن تے ساݙے اݙے ہن، المدینہ سویٹ شاپ۔ اچھا جی۔ اچھی ڳالھ، اچھی ڳالھ۔ اچھا دوستو، ہݨ حلوے پئے ہیں کھاندے، بھئی ہݨ سب حلوہ ݙتے۔ پہلے میں ٹیسٹ کیتا ہے، بعد میں ایکچوئلی ولاگ بݨاواں چا بھئی ہݨ دے۔ حلوہ ٻہوں مزے دا آئی پیا، انتہا سے۔ میرا وݙا بھائی ہے پیا حق نواز۔ تے اے حلوہ سب کھاندے تے بڑا مزے دا حلوہ ہے یار، انتہا توں زیادہ۔ جئیں دوستاں آوݨا ہو نا، لیہ روڈ تے پیا دکان راجن شاہ دے ناں تے، راجن شاہ موڑ دے وچ بالکل دربار والی سائیڈ توں۔ دوستو، حلوے توں بعد نا چاہ ہووے تاں ٻہوں مزہ کریندی ہے۔ اس کولوں چاہ منگوا گھدی ہے نال، تے چاہ پئے پیندے۔ تے تیرے مزہ آیا حلوہ کھاوݨ تے، لیکن تساں جو ݙیکھسو ٻیٹھے ویڈیو تے، وت ویڈیو تے حلوہ وت ایویں ݙسدے نا۔ ویسے تاں ایویں ہے کہ تساں ہک کم کرے کہ اتھے نکل وے، حلوہ کھا ونڄے تے ولا تہاکوں یاد آسی کہ حلوہ مزے دا ہے یا نہیں۔ امید کریندا اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے تاں لائک، کمنٹ، شیئر ضرور کر ݙتا کرو۔ بغیر محبتاں دا شکریہ۔